نوکتریں حال، جمعیت علماء اسلام ءِ راہشون مولانا محمد صدیق ءِ کوش ءِ ہلاف آزادی چوک ءَ زہرشانی۔ اے موہ ءَ جنرل سیکرٹری محمد اقبال ءَ مولانا محمد صدیق مینگل ءِ کوش ءِ سرا بژنی درشان کتا۔ آئی ءَ گوشتگ، اگاں 48 کلاکانی تہا کوش ءَ ہواریں مردم دزگیر کنگ نہ بوتاں، گڑا دیمی لائحہ عمل سک ترند بیت۔ نوکتریں حال، جمعیت علماء اسلام ءِ راہشون مولانا محمد صدیق ءِ کوش ءِ ہلاف آزادی چوک ءَ زہرشانی۔ اے موہ ءَ جنرل سیکرٹری محمد اقبال ءَ مولانا محمد صدیق مینگل ءِ کوش ءِ سرا بژنی درشان کتا۔ آئی ءَ گوشتگ، اگاں 48 کلاکانی تہا کوش ءَ ہواریں مردم دزگیر کنگ نہ بوتاں، گڑا دیمی لائحہ عمل سک ترند بیت۔